استاد سردار آرہی صاحب ایم استاد غلام سرور آرہی استاد عامر اجن رضوان فلکوٹ کو اپنے وہاں بلائے راستے عبد سردار عباسی ہیں سری سنگر جی فرمائش مولا جی ایسر دی بھٹی جی فرمائش ہوتے نو چھک چھک کرے سلام وفا ہوتے نو کرے سلام وفا تیری غازی اچھی شانے Anybody
I'm gonna make you mine.